آہدے، یا علی، میکوں کجھ عطا کرو۔ آپ نے فرمایا، مٹھی بند کر۔ جیڑھے ویلے اوں مٹھی بند کیتی ہے، آپ نے کجھ پڑھ کے مٹھی دے اتے مارے پھوکا۔ کھلدے ٻیٹھے کہ یار، پھوکے مارݨ نال ہی کجھ تھیندے؟ کجھ تھیندے؟ مولا علی نے فرمایا، ونڄ، مٹھی ایویں گھٹی ونڄ، ونڄ تے انہاں دے اڳوں کھولیں۔ جیڑھے ویلے ونڄ تے اڳوں کھولیس نا، مٹھی دے اندر سونے دے اشرفیاں موجود ہن۔ یا علی، پڑھیا کیا ہئی؟ فرمایا، آخر الزمان محمد عربی دے اتے درود و سلام پڑھے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ٻیٹھے تے آپ دی گھر والی آئی ہے۔ آہدی ہے، سوہݨا صدیق، اڄ دل پیا کریندے مچھلی کھاؤں۔ آپ ڳئے بازار دے وچ، مچھلی گھن کے واپس آئے، مچھلی ݙتی ہے نے، فرمایا پکاؤ۔ مچھلی انہاں نے کنی دے اندر رکھ کے تلوں بھا ٻال ݙتی ہے چلھ دے اندر۔ بھا کافی ساری دیر ٻلدی رہ ڳئی ہے، مچھلی دے اتے اثر نہیں تھیا۔ توجہ ہے یار، اثر نہیں تھیا مچھلی دے اتے۔ صدیق اکبر مچھلی چا کے حضور دے قدمیں دے اندر پہنچن تے حضور دے ہتھیں کوں بوسہ ݙیندن۔ صدیق جیہاں سئیں کوئی وی کائنی، ایویں یاری کہیں نبھائی وی کائنی۔ او نانگ توڑے ݙنگیندے تھک پئے، صدیق کھری ہلائی وی کائنی۔ سوہݨا صدیق پہنچے، ہتھ ٻدھ کے عرض کیتی، یا رسول اللہ، مچھلی تے بھا اثر نہیں پئی کریندی، وجہ کیا ہے؟ سرکار مسکرا پئن، سرکار مسکرا پئن۔ ہݨ صدیق دا عقیدہ ہا کہ میݙے آقا کوں علم ہوسی، بھا مچھی تے اثر کیوں نہیں پئی کرے۔ میݙے آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، جیڑھے ویلے وݙے ویلے کوں نا، اے مرغے اذان ݙیندن، اے کیوں اذان ݙیندن؟ انہاں دی گردن وچ کوئی بیل ٻدھی ہوئی ہوندی ہے، کوئی موبائل ہوندے انہاں کول؟ نبی سئیں فرمیندن، عرش دے اتے ہک فرشتہ اذان ݙیندے، اوندی اذان سݨ تے ساری دھرتی دے مرغے بانگ ݙیوݨ شروع کر ݙیندن۔ ہݨ ڳالھ دا وزن کرݨا ہے، مرغا جیڑھا زمین دے اتے چلدے، رب نے مرغے کوں اتنا علم عطا کیتے، زمین تے رہ کے عرش دے فرشتے دی آواز سݨ سڳدے۔ کیا میݙے آقا اتھوں ساݙی آواز نہیں سݨ سڳدے؟ میری جماعت اہل سنت دا عقیدہ ہے۔ سرکار دا فرمان ہے، جیڑھے ویلے میاں بیوی، عورت تے مرد کمرے دے اندر لڑدن، جھڳڑا کریندن، جنت دی حور جنت دے اندر انہاں دا جھڳڑا ݙیہدی وی ہے تے سݨدی وی ہے۔ او حور جنت دے اندر جھڳڑا سݨ وی سڳدی ہے تے ݙیکھ وی سڳدی ہے۔ اور میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، میݙے آقا رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے ساݙی محفل کوں ݙیکھ وی سڳدن۔ جے اساں پکاروں سرکار ساݙی مدد وی فرما سڳدن۔ آخری بات، صدیق اکبر نے جیڑھے ویلے سوال کیتے، حضور مسکرا پئن۔ سرکار جیڑھے ویلے کھلن، فرمائے، صدیق، سارا ݙینہہ مچھلی کھڑی رہے کنی دے اندر، چلھ دے اتے، وت وی بھا اثر کائنا کریسی۔ صدیق ہتھ ٻدھ کے آہدن، سوہݨا، وجہ کیا ہے؟ فرمایا، بھئی اور کوئی وجہ کائنی، اے مچھلی میں محمد دے اتے درود و سلام پڑھدی ہے۔ آخر دے اندر دلی دعا ہے، اللہ رب العزت میݙے مرشد کریم کوں تندرستی والی لمبی عمر عطا فرماوے۔ آکھو چا آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔